قسم آ ته ٻچا اٿئي. مان پنهنجو جگر جو ٽڪرو 50,000 ۾ 50,000 ۾ گهٽ رقم نه وڪرو ڪيان ٿو. وٺو وٺو مان کان 50,000 ۾ مان پنهنجي ٻچي جي زندگي بچايان. مان هڪڙو ڪم سي ڪم زنده ته رهندو. مان جيڪڏهن ٻچي جي زنده ته رهندو. مان هڪڙو به جيڪو اکين سان ڏسي ته سگهندس. مان پنهنجي ٻچي کي مرندو نه ٿو ڏسي سگهان. مان پنهنجي ٻچي کي زنده ڏسڻ چاهيان ٿو. خدارا آء جي صاحب توهان آء جي صاحب آهيو ڪاٿي هي ظلم ڇا ٿي رهيو آهي هي تنهنجي ننڍن ملازمن سان ڇا ٿي رهيو آهي هي ڏسو ايتري فورس مون کي توهان سان ملڻ نٿا ڏين هي ڏسو هي ڏسو ڪيتري فورس گهرائي آ سپنا جيل ڏسو ڪيتري فورس گهرائي اٿس توکي اندر وڃڻ نٿو ڏي توکي ملڻ نٿو ڏي توکي مدني نگر منهنجي ٻچي جو آپريشن آ چيو ٿو تون وڃ آء جي ڏي. آء جي صاحب مان کي تو ڏي پهچان تائين به مون کي ڪرايي جا پئسا نه آهن مان تو وٽ ڪيئن پهچان خدارا اعليٰ آفيسران سيشن جج گهوٽڪي صاحب مان توهان کي خدارا مان توهان کي ٻانهون ٻڌي عرض ٿو ڪريان ته هن مسئلي تي نوٽيس وٺي انڪوائري ڪيو هنن ڪرپٽ منشي کي هٽايو هنن کي بدلي ڪيو خدارا مون کي بچايو ٺاهو.